مگر منی مقابلہ کراچی تا یک میوہ رسی، شما دیستگے بچی، جاپانی فروٹ۔ تھائی لینڈ ءِ یک گونڈو اتکا ننوکے۔ آئی کاغذات قبول بیاں، منظور بیاں کہ آئی نام ووٹر لسٹ ءِ تا نیست۔ 13 اکتوبر ءَ ووٹر لسٹانی تا نامانی اندراج بند کنگ بیت۔ پورا تیبگ پاکستان ءِ تا۔ آئی چی رند کس وتی نام ءَ ووٹر لسٹ ءِ تا گیجگ نہ کا۔ اے ملک ءِ قانون ہے۔ اے ننک گونڈو شناختی کارڈ جوڑ بی دسمبر 15۔ آر او ءِ کرا وتی کاغذاتاں جمع کن، ووٹر لسٹ ءِ نام نیست۔ ما اعتراض کناں کہ ایشی ووٹر لسٹ ءِ تا ایشی نام نیست۔ گوشی نا، قبول ہے ایشی نام کاغذ۔ دسمبر ءَ ایشی پاسپورٹ جوڑ بی، لیکن اپریل ءَ نگراں وزیر جوڑ بی۔ اپریل ءَ وزیر جوڑ بی، دسمبر ءَ ایشی پاسپورٹ و شناختی کارڈ جوڑ بی۔ ما اے اعتراض کناں کہ نگراں وزیر کسے امیدوار بیگ نہ کن۔ گوشی نا، شما اعتراض غلط۔ نوں شما بچارے کہ دیمتر 8 تاریخ الیکشن بے، آ چے وڑے الیکشن بے۔ آئی کرا تھائی لینڈ پاسپورٹ ہے۔ مئے کرا ہمے بدبخت پاکستانی پاسپورٹ ہے، مئے کاغذ ریجیکٹ ہے۔ مئے کاغذ پرچہ ریجیکٹ بیا کہ 2018 شما مخلوق مارا اسمبلی تا دیم داتے بلوچستان۔ بلکہ من یک حلقہ چی، یک ڈسٹرکٹ چی منتخب بوتا ہوں، خضدار چی۔ لیکن منی ذمہ داری صرف خضدار نیست۔ منا ممکن ہے ووٹ وڈھ و خضدار چی دیگ بوتا، لیکن منی ذمہ داری تیبگے بلوچستان ہے گی۔ آئی تا جھالاوان شامل ہے، آئی تا مکران شامل ہے، آئی تا سراوان شامل ہے۔ منت وارم۔ مارا سزا دیگ بیگ ہے کہ پرچہ اسمبلی تا ما گار بوتگیں مخلوق ورنانی کیسے گپا کنی۔ ما پرچہ بلوچستان تا یک غیر اعلانیہ فوجی آپریشن کہ بیگ ہے، آئی بارہ پرچہ ما گپ کنگا۔ باقاعدہ منا گشگ بوتم، ہما لہتے سنگت کہ اسمبلی تا اتم، منا گوشت کہ اے تئی آخری وار، دیمترا ترا الیکشن ءَ نیلاں واجکار۔ اور چو منا ساری واجکار نیشتگا، منا کاروک کیسے، منا کٹین کیسے، منی قوم ہے، منی راج ہے۔ ہما روچا کہ واجکار منا کامیاب کرتا، ایشی مطلب کہ پدا من بھی اے دگرانی ڈولا وتی ضمیر ءَ بہا کرتگ۔ سردار اختر جان قدم بڑھاؤ، سردار اختر جان قدم بڑھاؤ۔ 19 نیشنل اسمبلی تا بلوچستان ءِ نیمگ ءَ چہ کسے ایم این ایز، 64، 65 ایم پی ایز۔ ما چار ایم این اے تا بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگ ءَ۔ منا یاد ہے، ہما روچا کہ آواران ءَ چی زالبول چست کنگ بوتا، ما ہر سے مئے ایم این اے، ما اسپیکر دیما کسے نشتا احتجاج کرتا۔ 15 ایم این اے کہ بلوچستان ءَ چہ آیانی تعلق ات، آ مئے گوما ہمدردی کنگا اودا نیتکا، مئے گوما یکجہتی کنگا پہ آ نیتکا کہ ترسگا اتاں کہ کیمرہ ایشانا بگنداں، اے کیمرہ ءِ فلم کسے رو I S I ءِ فوجی ہیڈ کوارٹر ءَ، اے ہمے ہمت نہ کرتاں۔ سندھ ءِ لہتے ایم این اے اتکا منی گوما اظہار یکجہتی کرتاں۔ پنجاب ءِ لہتے ایم این اے اتکا مئے گوما نشتاں، اودا احتجاج کرتاں، اظہار یکجہتی کرتاں۔ لیکن شاباش ہمے بلوچستان ءِ ایم این اے نا کہ وتارا قوم پرست گوشاں، وتارا بلوچستان ءِ حقوقانی مالک گوشاں، وتارا بلوچستان ءِ وارث گوشاں۔ آ وراثت، آ وارثی چے کارا کئے کہ تو وتی ننگ و ناموس ءِ خاطرا یک گپے کنگ مکنے۔ انو بھی مارا ہمیں تھریٹ رسگا ہے کہ 8 تاریخ ءِ رزلٹ شمئے حقا نہ ات۔ اگر پہ بلوچ راج، بلوچ قوم و بلوچ ننگ و ناموس ءَ پہ مئے یک سیٹے نہ، 100 سیٹانا کہ اسے ما بلوچ ننگ و ناموس ءَ پہ قربان کنیں۔ اسمبلی ءَ چہ شما منا دارے، مارا نیلے۔ اے مخلوق ءِ دیما شما منا دارگ نہ کنے۔ چاہے پنجگور بہ بی، کیچ بہ بی، جھالاوان بہ بی، ساراوان بہ بی، اودا منی دپا تو شما دارگ نہ کنے واجہ۔ شما نندارے وتی بتانا، شما لوٹے کہ شما اسمبلی ءِ تہا ہما ڈولے بتانا بیارے۔ کہ جوڑ کناں، ما شمئے نالی ءَ جوڑ کناں۔ من نوں گوشگاں، ہر کس کہ گوشی اے دروغ بندی۔ ما سیاست کنگاں بلوچ ننگ و ناموس ءِ سیاست ءَ۔ ما سیاست کنگاں ہما گار بوکیں ورنا پہ۔ ما سیاست کنگاں ہما گوار براسا واپس کارگا پہ۔ ما سیاست کنگاں ہمے مات و بچہ کارگا پہ۔ ایشی ءَ پہ ہر کس مئے گوما ہمراہی کن۔ جی بسم اللہ۔ روڈ والا۔ اے گپا کنی پر من سرکار فنڈ نہ دا کہ من شما یا سر روڈ نالی جوڑ بکنی۔ ادا ما ہزاراں سالا چی آباد آں۔ اے کوچگانی تا، اے دمگانی تا، اے کوہانی تا۔ ما اے گزارہ چون بوتا؟ کجا چی ما آپ وارتگاں کہ مرچی یک شمسی خاطر ما وتی درا چیزا یلہ بدیں؟ ہمے کانا چی ما آپ نہ وارتگاں؟ ہمے کوراں چی ما مخلوق آپ نہ وارتگاں؟ اے سڑک نہ بوت ہمے کرا۔ اشترانی سرا دگہ الاخانی سرا کسے ما مخلوق یک علاقہ چی دگہ علاقہ سفر کرتگ۔ اسپانی سرا۔ لیکن یک عزت و باوقار اندازہ کسے ما زندہ گوازینتگ۔ لیکن مخلوق، مرچی مخلوق شپ نیمگا کایا دروازہ تے ٹکینا، گوشی، اے شمسی ءَ بزور و منا ووٹ بدے۔ پہ ووٹ ءِ خاطر آیانا وتی سیالی نوں یاد کئے۔ ہمدا چی تربت ءَ چی بگر پنجگور ءَ مئے شمئے عزت اتاں۔ ہمے زالبول کہ ادا اتکاں، آ کئی عزت اتاں؟ مئے شمئے نیست اتاں؟ مزن مزن ادا مخلوق پارٹیانی وتی جھنڈانا جوڑ کنگا ہے۔ پرچا ہمت نہ کرتا ہمے جھنڈانی کچ یک سریے ہمے جنینانی سرا، ہمے مات گوارانی سرا مداتے نہ تہ شر نیست ات۔ کئی عزت پرزا بوت۔ نوں ادا بھٹو ءَ زندہ کنگا کائیگا واجہ۔ خدائے بنداں، بھٹو ءَ سندھ زندہ نہ کرت، تو کجا چی زندہ کنگی؟ بھٹو ءَ آصف زرداری زندہ کنگ نہ کرت۔ بھٹو ءَ لیاری ءَ، برو لیاری مخلوق ءَ چی جست بکنے۔ آ بھٹو ءَ زندہ کرتگ نا؟ ہمے خیال کہ لٹ لیاری ءِ مخلوق وارتگاں پہ بھٹو ءِ خاطرا، ہمے کہ ظلم و زیادتی کوڑاں وارتگاں بھٹو ءِ خاطرا لیاری ءِ مخلوق، منی خیال ءَ پاکستان ءِ تہا دگہ کس نہ وارتگ۔ بے نظیر ءِ سرا حملہ بی، شہید بیاں درا لیاری ءِ بلوچ۔ برو لیاری حالا بچار۔ گینگ وار کئی دستا چہ شروع بی اودا؟ ہمے بھٹو ءِ خاندان ءِ دستا چہ شروع بی۔ بلوچانی ہر دک نیمگا بلوچ کشگ بیاں، لیکن بھٹو زندہ ایں۔ 970 ءَ بلوچستان ءِ سرا فوج کشی بی، ہزاراں مردم شہید کنگ بیاں، مگر بھٹو زندہ ایں۔ لیاری ءِ تہا گینگ وار ءِ نام ءِ سرا صدانی تعداد ءِ تہا کسے مردم جنگ بیاں، اودا بھی بھٹو زندہ ایں۔ بھٹو زندہ ایں، لیکن لیاری یک نالی جوڑ کنگ نہ کن۔ بھٹو زندہ ایں، لیکن لیاری یک سڑکے جوڑ کنگ نہ کن۔ بھٹو زندہ ایں، لیکن لیاری ءِ تہا یک شر اسپتالے جوڑ کنگ نہ کن۔ اے بھٹو ایں، ہمارا گھٹو کنگ ءَ۔ فرق ءَ شما بچارے واجہ۔ مئے ماضی ءَ بچارے، مئے کردار ءَ بچارے، آیانی ماضی، آیانی کردار ءَ شما بچارے۔ شما گندے کہ آیانا ووٹ دیگ، شما عزت و ننگ و ناموس ءِ حفاظت بی، بالکل شما بھی ووٹ بدے، ما وتی درا سنگت ءَ گوشیں آیانا ووٹ بدے۔ مگر یک گپے یاد بکنے، وتی ورنانی ذمہ دار شما وت بے پدا۔ وتی ننگ ناموس ءِ ذمہ دار پدا شما وت بے۔ ساری شما مخلوق ءَ ووٹ داتگ، ہمے جنین زالبولی دات کن۔ ما سوائے بلوچستان نیشنل پارٹی ءَ چی دگہ پارٹی دا نیا؟ اے تیبگ بلوچستان ءِ تہا دگہ پارٹی نیست۔ یک پارٹی ءِ لیڈر، یک پارٹی ءِ کارکن، ہما کہ ووٹ لوٹا، یکے بیشیں دیما نیت، ایشانا وشت گوشگا کہ اسے ترستا۔ پرچا ترسگا؟ کہ فوٹو کہتے ایشانی نام لسٹ ءِ تہا کئے، نام لسٹ ءِ تہا کئے، ممکن ایشانی سیٹ خراب بہ بے یا ایشانی کاغذات کسے خراب بہ بے۔ یک پہ سیٹ ءِ خاطرا وتی ننگ و ناموس ءَ عزت مداں، شمارا تئی زاگ ءَ چے عزت داں؟ تئی زالبولان ءَ چے عزت داں؟ باز ٹائم نہ گریں، تپر شما حوالہ کنی رہی۔ 2018 گوکا کشتگے، ہمار گوک گارے، گوشت رشت سمے دیما۔ اے اشتر کارچ گوما گڈگ نہ بی، نہ ہی ہر رنگی گوما گڈگ بی۔ اے تپر اشتر انچو کہ گوکا گڈتا، انشاءاللہ۔